ملندي. ماء وئي ته وري ماء نه ملندي. ٻيو حسن، اها به رب جي نعمت آ. حسن جيڪو آ چهري جي يا جسم جي رونق باء اها الله تعالي جل شانه جي عطا آهي جيڪا مفت ۾ ملندي آ. پئسن تي ماڻهو خريد ڪري حسن ته خريد نه ڪري سگهبو آ. الله تعالي خود پنهنجو فضل فرمائي جنهن کي جيترو ڏئي. آئيني جي اڳيان هر ڪو حسين آ. ڪهڙو به ماڻهو هجي نه آئيني ۾ ڏسندو سمجهندو ته مون جهڙو ٻيو دنيا ۾ سهڻو آهي ئي ڪونه. سو اهو حسن به الله تعالي جل شانه جي نعمت آ. ان الله جميل ويحب الجمال. الله تعالي سهڻو آ ۽ سونهن کي پسند ڪندو آ. جنهن کي الله تعالي حسن ڏنو آ ان جي پنهنجو حفاظت ڪرڻ ۽ ان کي پنهنجو زوال کان بچائڻ اهو به ماڻهو جي مٿان حق آ. پنهنجي جان جي حفاظت ڪرڻ، پنهنجي حسن جي حفاظت ڪرڻ، پنهنجي جمال جي، پنهنجي سهڻن اخلاقن جي، پنهنجي صحت جي حفاظت ڪرڻ اهو به ايمان آ. قرآن شريف ۾ الله سائين فرمايو آ ته لا تقتلوا انفسڪم پنهنجو پاڻ کي ماريو نه، پنهنجو پاڻ کي تڪليف ۾ نه وجهو، ان الله ڪان بڪم رحيما بيشڪ الله سائين توهان سان وڏي ٻاجهه ڪرڻ وارو آ. سبحان الله. الله جڏهن توهان سان ٻاجهه ڪرڻ وارو آ ته توهان ڇو ٿا پاڻ کي تڪليف ۾ وجهو. ٽيون جواني اها به رب جي نعمت آ. جواني جيڪا آهي يعني 17 سال 18 سال ويندي 40 سالن تائين 35 سال 37 سال 40 سالن تائين وڃي ڳالهه دنگ ٿي. 40 سالن ۾ ماڻهو جون جيڪي جسم جون توانايون قوتون مڪمل ٿينديون عروج تي اينديون انهي کان پوء وري زوال شروع ٿيندو. ومن نعمره ننڪسه في الخلق الله تعالي فرمايو ته جنهن کي اسان وڏي عمر ڏيندا آهيون ان کي وري تخليق ۾ پوئتي موٽائيندا آهيون. قوتون وري ڪمزور ٿيڻ شروع ٿينديون، اکين جي نسبت گهٽجندي ويندي، حافظي جي قوت گهٽجندي ويندي، اعصابي قوت گهٽبي ويندي، جسماني ساهه، ست، ڏپ هوريان هوريان وري گهٽجڻ شروع ٿيندو. جواني جيڪا آهي نه اها الله جي وڏي عظيم نعمت آهي. جوان ماڻهو کي ائين ڇڏيو چينل تان ٽپيو ويندو هيو. پوڙهو ماڻهو ويچارو ڪسي ايندي اڏ اچي ايندي بيهي رهندو. پوء وري ماڻهو لٺ جو سهارو وٺندو، وري نظر ڪمزور ٿي وئي ته چشمي جو سهارو وٺندو. پوء ماڻهو ويچارو عاجز ٿي پوي ٿو ۽ جواني ۾ ماڻهو کي بيماري آ ته ڌڪ لڳو يا چوٽ آئي ته به سهي ويندو ان کي پرواهه نه هوندي. پوڙهو ٿيندو ته پوء جواني وارا ڌڪ وري اٿلي پوندا. هو پيو چوي ته چوان ٿو ڏاڍي تي ڪاوڙ چاڙهيان ته چڙهي نٿي، هيڻي تان ڪاوڙ لهي ئي نٿي. هيڻي تان ڪاوڙ لهي ئي نٿي. سو ڪراڙپ آهي هيڻائپ، انهي تي پوء بيماريون، مصيبتون، آفتون انهن جو حملو ٿي وڃي ٿو. ۽ جواني جي وقت ۾ جيڪو ماڻهو الله کي ياد ڪري، رب جي بندگي ڪري، فرمانبرداري ڪري ته اهو جواني جي عبادت نبين جي عبادت وانگر شان واري، عظمت واري هوندي آهي. سبحان الله. حديث پاڪ ۾ آ ته الشاب التائب حبيب الله نوجوان جيڪو جواني جي وقت ۾ توبه تائب ٿئي الله جي در تي موٽ ڪري ته اهو الله جو حبيب آ الله جو دوست آ. ۽ جنهن جواني ۾ الله جي عبادت ڪئي، جواني ۾ رب جي بندگي ڪئي، رب جي فرمانبرداري ڪئي پنهنجي جوانيء ۾، حبيبن ڪريمن فرمايو ته وشاب نشأ في عبادت الله تعالي صحيح بخاري ۾ صحيح مسلم ۾ حديث آ، اهو نوجوان جيڪو جوانيء ۾ الله جي عبادت ۽ بندگي ڪري ٿو، क़यामत जे ॾिहाड़े इहो अर्श अज़ीम जे साये में हूंदो। सुभान अल्लाह। यौम ला ज़िल इल्ला ज़िल अर्शहु। क़यामत जे ॾिहाड़े ॿियो को बि सायो न हूंदो सवाइ अल्लाह जे अर्श जे साये जे। इहो नौजवान जे जवानी में रब जे दर ते तौबा ताइब थियो आहे, नेक साले थियो आहे, चङा कम करे थो, अल्लाह जी इबादत में आहे, ज़िक्र फ़िक्र में आहे, मदरसे में आहे, इल्म पढ़ण में आहे, मस्जिद जे पांधेड़ू आहे, चङे कमनि में मसरूफ़ आहे। इहो नौजवान क़यामत जे ॾिहाड़े अर्श मुअल्ला जे साये जे हेठां हूंदो। सुभान अल्लाह। जवानी अल्लाह जी नेमत आहे, हुस्न अल्लाह जी नेमत आहे, वालदैन अल्लाह जी नेमत। इहे टे शयूं ज़िंदगी में हिकिड़ो भेरो मिलनि थियूं। जंहिं वटि इहे शयूं आहिनि उन नेमत जो क़दुरु कयो। हथों वञण खां पोइ अरमान कंदो, पोइ अफ़सोस कंदो, पर इहा शइ वई त वरी न मिलंदी। जंहिंखे अल्लाह ताला जवानी ॾिनी आहे, पंहिंजी जवानी जी हिफ़ाज़त कयो, पंहिंजे अबे अमड़ जी ख़िदमत कयो, अल्लाह साईं ॿिन्ही जहाननि जी भलाई। अल्लाह।